زي راديو دمص أمريكا زينا إنا هنكتاتل صنيحنا دحر حجي خا ناب فولي مدلاو نحن حلفينا نايلومي فولي مدلاونا بريزيدنت إسياس أفورقي بمخنيات مبل 25 عامت نصنت إيرترا زسمعوا مدره تمال بخافيل كم تسمعنا يفلت إن لو مدما تولد ولد جبريل نتمدره زنا أفوق للتأجايش عدي ملو راي أنا لي أجايش أتو تسفانيكال يوهانسن أتو كدان حاجوسن بعلاقاتكم تجمركم كأن سمعت ختلاليو بأتو تسفانيكال كجمر أنا لي تولد فكرتم ذلك تسفانيك على يوهانس أبقاتي نوي حامتات جيرة حجقة أبال سلف ديمقراطية بإرترا إيه أب مرحلة نوي حامتات صريحة سببهم برون حتى يجي خوينا نيره جيكن أبال يزلهم مالتيو كاو قتيلت زيادة قولت زلانة أبو 4 قولت كير نفعات قلعو الله خا قطعمي مسكر سلازغنكو حرا مو كنسجر دونا بكندا وال كد محجونا بVOA حيالي جزء انترفيو غيره اب تقال لحنة إرترا نيرب كفل زينا اب سمين أمريكا مستسددنا دحري كيناعة تحدثك نسا إرتراوي ديمقراطيا منكسقاس زبل او نطوف أبال نيره هجوان حدا خاو خابتناتو أجندا ناي نسا إرتراوي ديمقراطيا منكسقاس اتي ناي نقابع قجل زبها بتخاطها تالي العلا عسرت جزء غرب مدب علنا اب voice of Eritrea هجون جينا اب هذا civic organization نقابع زبل منكساس او يدلو راي اتو كيدان حاجوس كاب كندا حراجاش إترا كم هاجر كاب تقوم مبل 25 عام تخبر لا تمالي وقعوي صنبل نيرو بكتما اسمرا بريزيدنت إساياس أفورقي مدر صنيع خمون تقينكم مبعتاوي لإتوهم بوخن جمر أتو تسفانكيل سنعيو أنا تي مدر ناي بريزيدنت إساياس تي صبوق قونو زريخو ويتاونتاو زبل أنا حاتير زخونا مدرسة زهارة رحيو مانياتو نوويح مدرسات مهاب ناتو يغو نايتهم كالوت مراتي أفريقياون كالوت زخونا مالتي سلزس أبتاقزي حتى أرجير وهو الغال اتي تسميت نا حزبنا بفلا بزينا 25 إيوبا نتعنى إرترا أزيو لعوني روح بالك قال السقاء قال دخون ناي عامته رهوان سلام ديمقراطي حجون انتغني حايل اللو أفسلتاني زلو سلادي زي زلو كنتار كان حصل تغناس أبز عامل زخي الجمهوري خير تستاقم دنبري قريدوه دانا تزبي زي اتي تزبنا من قالناتو فتاو هاجريو لقاسيون هاجرو توفي حزب سوزلو ولاون بزحسب كاوصاين وشت هاجر كيدلو انسدرابيتو ريو تحابشتو مصرح زيكونس قال دخون تسفا كل يخلي تعدي بزبل يزبل اني مدرناي بريزيدنت سياس جن اب خمساتات ابسساتات 7 8 9 كومون دحريو كتاب حجي زلو قالو تاوشنا تاريخ حزب إرترا نممصا زعلمي نيرو حجيكم من بال جيجا مالتا يكون كبالك علي ግን እንታይ ዝዓለመይ ንዝብል ኩሉ ግዜ ሓደ ሜላናቱ እንታዩ ጸላእት ኣለውና ስለዚ ዝኾነ ነገር ውሽጣዊ ጉዳያት ጠጠው ክብል ኣለዎ ነቶም ጸላእትና ከምዘለና ዝብል ሓደ መሳርሒ ናቱን ናይኩም ዝመሰሉን ሕራይ ዝሓድሽካ ኣይኮነ ክንመለሶ ኢና ሕራይ ናብ ኣቶ ኪዳነ ሓጎስ ወኣነ እቲ ቀንዲ ዘተኩረሉ ኣብ ተሰማዕነት ናይ ኢሳያስ እዩ ተሰማዕነት ናይ ኢሳያስ ታይ ማለት እዩ ሓደ ተሰማዕ ዝኾነ ሕጋዊ መራሒ ከዓ እንድሕር ኮይኑ ትዝብሎ ቁኑዕ ድዩ ጉጉይ ድዩ ብዘይገድስ ጽልዋ ስለ ዘሎ ኣገዳሲ ብፖለቲካዊ ዓይኒ ሕማቕ ዕድል ይኹን ብምንታይ ንበሎ ብዘይገድስ ግን ተሰማዕነቱ ዋላ ብደረጃ ውድቡ ዋላ ብኤርትራ ደረጃ ዋላ ብኣህጉራዊ ደረጃ ተሰማዕነት ናይ ደወነናዊ ፕሬዚደንት ኢሳያስ ተጸንቂቑ እዩ እንድሕር ተሰማዕነት ናይ ሓደ ፖለቲሻን ተጸንቂቑ ኮይኑ ትርጉምን የብሉን ድብሎ ዘሎ ዝኾነ ይኹን ጽልዋ የብሉን እተን ሓውት ስፋንኬል ዝተንከፈንተን ናሽቱ ጎዳጉዲ ኩሉ ግዜ ዝሕባኣለን ግን እተን ዝና ናይ ቃልሲ ህዝቢ ኤርትራ ይጥቀመሉ ኣሎ ካልእ ከዓ ንደገ ኩሉ ቆላሕታ ናይ ህዝቢ ንደገ ጸላእቲ ተልዮሞ ህዝቢ ኤርትራ ብህግደፍ ኣቢሉ ይኮነን ክገጥሞ ደሎ
ንባዕሉ ህግደፍ ንልዑላውነት ናይ ህዝቢ ኤርትራ ሓደገኛ እዩ ቅጽላቡ ከለኻ ንኣብነት ሕጂ ከነገይሩ ዝመደረ ተጸንቂቑ ትብሎ ዘለኻ ነዚ ሓድሽ ወለዶ እዚ ታሪክ ናይ 50 ዓመት ኣይድልዮን ድዩ መዘኻኸሪ ኣይድልዮን ድዩ ኣሸንኳይ ዶቲ ሓድሽ ተወልደስ ወላቲ ኣብ ዕድመ ዘለውን መዘኻኸሪ ኣይድልዮን ድዩ ዝሓለፈ ናይ 50 ዓመትን ቅድሚኡን ታሪክ ይኹን እቲ ሃገር ከም ሃገር ንኽትቀውም ብሕጂ እቲ መንእሰይ ኣብ ዝሓለፈ ታሪክ ተመርኪሱ ነዚ ዝመጽእ ሃገሩን ምሕላው ከም ሃገር ንኽትቀውም መዘኻኸሪ መሃብ ከመይ ገይሩ ዘይስማዕ መዘኻኸሪ ዳሞ ደቁ እንዲኸፊሉሉ ማዓስ ርሑቕ ኮይኑ ደቁ ባዕሉ ስለ ዝኸፈለሉ ክሳብ ሕጂ ኸፍለሉ ስለ ዘሎ ንባዕሉ ውዑይ ደም እኮ እቲ ጉዳይ ናጽነት ናህና ባዕሉ ህዝቢ ኤርትራ ይዝክሮ እዩ ዋጋ ናጽነቱ ግን ኣይተካሓሰን ሕጂ ከመይ ገይሩ ዋጋ ናጽነቱ ይከሓስ ከመይ ገይሩ ሰላም ይገብር ምስ ጎረባብቱ ከመይ ገይሩ ቁጠባዊ ዕብየት ይገብር ከመይ ገይሩ ሓድነት ይገብር ከመይ ገይሩ መጻወቲ ራሻይ ዳብ ክንዲ ዝኸውን መንእሰያቱ ኩሊቶም መቐየር ካልታጅሞ ክንዲ ዝኸውን ከመይ ይድሕን ዓበይቲ ጉዳያት ኣለውና ዓበይቲ ቅልውላዋት ኣለውና ኣብ 25 ዓመት ከዓ ነዚ ቅልውላው እዚ ከመይ ጌርና ንፈትሖ እዚ እቲ ውዑይ ኣርእስትናና ሕራይ ናብ ኣቶ ተስፋንኬል ከመይ ተዋጊዕና ሳሕል እንታይ ጌርና ኣይኮነን ሕጂቲ ኣብ ሳሕል እንታይ ጌርና ዝብል ነገር እዩ ሒዝና ዘሎ ዝብል ርእቶ ዘሎ መስለኒ ብወገን ኣቶ ተስፋንኬል ሕጂቲ መጎተ ናይ ፕሬዚደንት ኢሳያስ እዛ ሃገር 25 ዓመት ከም ሃገር ቀጽላላ ኣብ ውሽጢ ሃገር ሰላም ነጊሱ እቲ ሃገር እውን ብልምዓት ብኢኮኖሚ ኣብ ዝሓሸ ኣብ ዝበለጸ ብርኪ በፂሓላ ዝብል ነገራት እዩ ተዛሪቡ ንዑታ ሒዝካ እንታይ ትወስኽ ትብል ወል ኩነታት ናይ ሃገር ስንፈልጥ ኢና ኤርትራ ሎሚ ብኸመይ ትኸይድ ኣላ ወይ ህዝቢ ኤርትራ ብኸመይ ይኸይድ ኣሎ ዝብል ብክልተ ሰለስተ ክግለጽ ይኽእል እዩ ብቁጠባ መልክዕ ማለት እየ ኣብ ተቆጣቢ ሸነኻቱ እቲ ሓደ ዓብ ቁጠባ እቲ ካብ ደገ ዝመጽእ ንስድራ ቤት ኢሉ ዝውፊ ኤርትራዊ እሺ እዩ እቲ ቀንዲ ምናልባሽ እቲ ዝበዝሕ ክበሃልካ ንሓደ ዝኸይድ ገንዘብ ካብ ስድራ ቤታት ዝኸይድ ገንዘብ ሓደ ንሱ ኮይኑ ኣሎ ካልኣይቲ ናይ ክልተ ሚእታዊት ኢሉ ዘኽፈሎ ቀረጥ ዝብል እውን ተራ ኣለዎ ኣብ ውሽጢ እቲ ሃገር እቲ ህዝቢ ከመይ ይነብር ኣሎ ንኩሉና ምድጋም ግዜ ምጥፋእ እውን ትርጉም የብሉን ህዝብና ኣበይ በፂሑ ከመይ ኣሎ ኩነታት ህዝብና ሓደ ካብቶም ዝሰማዕኽዎ ኣብ ቢቢሲ ገለ ምስለን ኢንተርቪው ግብራት ሓደ ኤርትራዊ እንታይ ይብል ከመይ ኣሎ ኩነታት መናበሮ መሰረቶስ ምንባር ኣይኮነን ኣይንነብድና ዘለና እንታይ መሰረቶ ጠኒና ኢና ዘለና ዓይነት ዝብል ዘሎ ጥሜቱን ጥራሕ ኣይኮነን ኩሉ ግዜ ኣብቲ ተስፋ ምንባር ጌጋውን ኣይኮነን ግን ምስ ዘሎ ሓቂ ነንሓደ ዝጻረርን ክኾን ኣይግብኦን እዩ ስለዚ እንታይ እዩ ዘሎ ተራ ህዝቢ እቲ ተራ ህዝቢ ኣይትኾነ ህዝቢ ዝብሎ ኣነ ናይ ፖለቲካ ሰባት ከም በዓል ሰይፍ ኣይኮነን ትንፋስ ዘለዎ መንግስቲ ይኹን ትንፋስ ዘለዎ ቁጠባ ትንፋስ ዘለዎ ፖለቲካ ምንቅስቃስ ትንፋስ ዘለዎ ኣሰራርሓ ኢንፍራስትራክቸር የለን ቁጠባ ናይቲ ሃገር ዓኒ እዩ እቲ መንግስቲ ድሮ ኣብ ክምለሶ ዘይክእል ደረጃ በፂሑ እዩ እቲ ቀዳማይ ፀገም ህዝቢ ኤርትራ ኮይኑ ዘሎ ንበዓልቲ ስርዓት እዩ ናብ ኣቶ ኪዳነ ክንሓልፍ ንኽልቲኹም ዝምልከት ንሕቶ እዩ እቲ ብዓይኒ ዝረአይ ዋላ ብዓለም ዝምስከረሉ ንኣብነት ናይ ኣብ መዳይ ጥዕና ኣብ ሸተታት ሚሌንዮም ባዕሉ ሕብራት ሃገራት ዝመስከረሉ ንስኻትኩም ሕጂ ከም ተጋደልቲ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ከባቢ ብፍላይ ኣብቲ መታሕት ዝነበረ ኩነታት ትፈልጥዎ ኢኹም ትሽዑ ዝነበረን ሎምን ክተዋድረዎም ከለኹም ፍልልይ ከም ዘሎ ብዙሕ ሰብ ዝምስክር ዋላ ብዓለም ደረጃ ማለት እዩ ካልእ እዚ ከም ድሕሪ እቲ ሃገር ፖሊሲ ዘይብላ ኮይና እዚ ኩሉ ዲጋታት ዝስራሕ ንኣብነት ንብል እዚ ኩሉ ቤት ትምህርትታት ኣብ ዞባ ደቡብ ክንደይ ሃይ ስኩል ነይረን ክንደይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ነይረን ኣብ ዞባ ደቡብ ንኣብነት ሎሚ ክንደይ በፂሐን ኣለዋ እዚታት ክረአየኩም ኣይክእልን እቲ ኣብ ባይታ ዘሎ ጭቡጥ ማለት እዩ ብዘይካ እቲ ናይ ፖለቲካ ወሞ ባይታ ዘሎ ጭቡጥ እንዶ ሓውተወለ ኣብ ባይታ ዘሎ ጭቡጥ ዶ ሕጂ ንኤርትራ ክድውል ኣይንኽእል ኢና ነንስኻን ቴሌፎን የለን ኣብ ኤርትራ መብራህቲ የለን ኣብተን ከተማታት ኣብ ኤርትራ ማይ የለን ናብዚ መሰረታዊ ነገር ንኽእል ስታቲስቲክስ ከዓ ብዙሕ ማኒፕሌትድ ክኸውን ይኽእል እዩ ቤት ትምህርቲ ትብለኒ ኣለኻ ኣነ ኣብ ሳንጆርጆ እየ ተማሂረ ሳንጆርጆ ዓንያ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ገና ኣብ ገድሊ ከለና 50 ኤሌመንተሪ ስኩል ነይሩ ኣብ እሳተ መሓድሮ ነበረት ኣብ ቁፅሪ 9 ሕጂ እዚ እቲ ዴጋታት ፅርግያታት ኢልካ ክትጠቕሶ ትፍትን ዘለኻ ሓውተወለ እዚ ኣብ ግዜ በዓል ሻህ ኣብ 50ታት ነበረ ኣካያይዳታት እዩ ፅርግያ እንተሃለዎ ብኤርትራ ስኒ መን እያ ክትከዶ ኣድጊ ምክንያቱ ዝኸበረ ቤንዚና ኣብ ዓለም ኣብ ኤርትራ ኣሎ እዚ ዲጋ ዝበሃል ምንታይ እዩ ሕጂ ምዕባለ ሕጂ እንታይ ማለት እዩ ምስ ቴክኖሎጂ ዝተኣሳሰረ እንድሕር ዝኾነ ይኹን ኢንፍራስትራክቸር ተማዕብላል ብኡ መሰረት ከዓ
እቲ ሱፕራስትራክቸር ከዓ ትካላት ኩሉ ኣሎ መንግስቲ ማለት ትካል እዩ ትካል ኣብ ኤርትራ የለን ትካላዊ ሽግር ቅልውላው ኣሎ ሓደ ሰብ ከመይ ይእሰር ከመይ ይወፅእ ከመይ ታሽኸውን ናይ ትምህርቲ ጉዳይ ድዩ ናይ ሕክምና ጉዳይ ድዩ ክሊኒካት ጌርና ናይ ኖርዝ ኮሪያ እዚ ናይ ቀደም ኮሚኒዝም ይዘራርባዚ ዘይከውን ዘረባታት ኤርትራ ትምዕብላላ ዝብል እዚ ንግደፎ أو خلاها تسفانكيل كتكسر له تسفانكيل كأنتي مرسل لك بزح سب زاربو له مالت أبوش تهاجر سلامكم زلي بزح مصارحي برات هيترين بغرخ تنقساقس تخيل كابشاف نابشاف ولا ليتون تنقساقس تخيل مسكالوات هاجرات أفريقيا أورا ديركا أبوش تهاجر زلو عادي خايف معاك تسفانكيل حزبي عدو يسرع حزبي ولا قدم حجون ولا بقضية درق حسبه ولا بقضية إليان حسبه أبسمرة قال 10 عامة ليت خد كيت إليا نهجدف تعجمو كريديتنا هجدف أيقونن قال خا وتحضرنا 300 شح سراويت زلوا هزبي حجي إزي مس معبالي مس أبركتونا هجدف كبتاع سرسي هراي نعطوا تسفانكيل عدلكم بقى ساعات كده دلنا أنت شو مالسي حدث أجانت اللي يكون زخنا نجم تلسي كأو كنسكف أي نخلينا كنزارو أنا نقريبنا لاش اتنات كم أمات كم حد قلت إني هون رداني كل حماة راح زبال كل نجس ولا شيء زباسي قالون ديو قلت أجاتات تسفاز لو نتيجة حقوس لقل آدم جنزبل نحنا هون أنا هون يسمع كم زبي أبقى قالون أبز دحنا لو خبالك قال قلتي عنده قد عبينا خن كيزلنا أتي صبوت حستو ومصرته اتهزبي بفلاي كم زناي أجت أم خوينسي ناتي بروفيشنال أو زتكوري أبزي مالت الكريمنال جاسوس يسرح ناتي مصرته تهزبي تقندي وثاني تهزبي بباريو السلام زعلنا هزبيو هناي سلام هزبي فايلنس مالت ناي سلام هزبي مصرته تريدتي تقندي كموجوز جوبو سرعة بجوبو نتي سيستم أو حوار بعد يكون تهزبي كم سوزخوني قدام أيدي تريدي موجودات هزبي خذ جوبو سرعة يكون اتخال أي بزعبات زعبة حكمنا تمرت قالي نعمت زخونة سبت حتى كنيتهم هارو الله حاجة تمرتي اتمنى سي حنقولو أبتمرتون يكونن كان يجير خمس وقت خبتها قد يخيز الله اتسرحها من يشرح هذا الله اتمنى سي بزي عرفتي بسمها قرأ أقول قلت زقلت له هزبي إذي توساني سيوتي أدرعنا يتهاجر نتشخن الله نابرؤو كي يقبر ولات كي ولد ولات كي ولدا معتن يحلف الله ويجب هذا الله بسانكي أكم زي سر الحدي كل نربحانه كله ديو نربحانه كله نزبل كم خبها لسمع كم كسمع خالي جن كن ذا قلت أنا حد زلنا بخمس غيرنا 5 جيوت إحنا نسيت أنت علمي ثم صوت تثبت ترى كل والله لا نبتا بجمرنا كنود بتا جمرنا مدر بريزيدنت إساياس ومو بريزيدنت إساياس أب 5 معه بمعصوي مدرو أب ورقاوي يبليو يراخبنا إلي عاسيو كصاود دينا حقي أي فلت كون كان كنترد وغني كم يقوم ترديهم وال أنا إذا كان هاونا إساياس كدو أب تاريخ ودي هجي يتحطو كما يجيرو حزب إرترا دحر إساياس هايلو كما يجيرو هاجرو هنشيتو اتنعنا حجر كزاربنا زقبو نتبي كما يجيرنا بعوت نفسنا نسرع كما يجيرنا قطبانا نسرع كما يجيرنا حدنتنا نرقاقص كما يجيرنا العلاونتنا نرقاقص انبر إذي قجلزي بمبصعو وديقي حراي كنا عصود تقد من عصاوكات عدت بني حراوة مجمريا كل جزء كميلا كعصون كله إذا مرحزي مدرة عصون كله حارة تسفاهي بيزخيد كل جزء حاجة تسب كم تقبريو إذا حنت عباي مسرحنا تيتنيها كلنا نفلقينا أب حدا أوان قوام جسي تدالينا لنا دراسة نقبرنا يبل ذا العمد كنزز الله نقبرنا خنزم إتاو نقبرنا كابز الجمر حجيهم إلو حجي أتزبون فيتوي كل جزء ما بسعى غيره قبل 5 كيل سادسي إذا حجي الواز اللون ما تسالت بحريات ناتيو إذا كسمر الله دل مجرشتا منالش بقى غير خدا نزاناتي عدري كان نزلها ما صرتو تصبون تلسي نحن تصبو سلطانا مثل مصراري لنا كنا نخيز لنا كم زبهر يلا اتحقق جن مستني بلو زلنا يسامحي اتي حزبي مستني بلو زلنا يسامح
ስርዓተ ግዳፍ ዝኾነ ሰብ ክገልጾ ይኽእል ሕጂ ከምዚ ክግለጸና እውን ትመጻእ እንታይ ንዝብል እዚ ንኩልና ዓብይ ኣርእስቲ ካልእ ግዜ ተረኺቡን ምዝራብ ዘድልዮ ኮይኑ ይስማዓንማ ቀኒየለይ ካልእ ግዜ ክንዛረበሉ ኢና ተራ ተቃወምቲ እንታይ ክኾኑ ኣለዎ ጽቡቕን ሕማቕን ክነልዕል ኣብ ዝቐጻሊ ተስፋ ገብር ንሎሚ ግን ኣቶ ተስፋ ሚካኤል ዮሃንስ ካብ ከባቢ ኒውዮርክ ኣቶ ኪዳነ ሓጎስ ካብ ኦታዋ ካናዳ ብሩኽ መዓልቲ አሜን አሜን እዚ ተከታተልዎ ዘለኹም ካብዚ ካብ ዋሽንግተን ዲሲ ዝፍኖ ዘሎ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ሰማዕኹም ሞ ከኣፍሉ ምድላውና እዩ ነይሩ ኣነ እውን ተወልደን ነጋሽናን ኣዘየ መስገን